وسهلا، مرحبا بكم من جديد وصحة شريبتكم. هذه سام ديجيتال، مازلنا مواصلين حتى لل10 متاع الليل. بعد شوية ما تبعدوش، تكون حاضرة معنا سارة الصدفي، سارة الصدفي اللي نعرفوها l'influenceuse المؤثرة و l'instagrameuse. اما قبل هذايا خلينا نحكيو، ما نجموش ما نحكيوش على خبر اشرف حكيمي وزوجته هبة عبوك المحرومة من نص ثروته بعد الطلاق. اكتشفت اللي الثروة متاعه كانت مكتوبة باسم الوالدة. الطلاق علاش صار؟ خاطر اتهموا حكيمي بقضيه شنو؟ اغتصاب. Justement، بقضيه الاغتصاب. Donc زوجته طلبت الطلاق. بعد ما صدر الطلاق اكتشفت زاده، طالبت بنص الثروة نتاع حكيمي، لكن اكتشفت اللي ثروته الكل مكتوبة باسم الوالدة نتاعو. مازلنا لحد هذه اللحظة ما جاوب حتى حد، لا اشرف حكيمي ولا زوجته هبه عبوك، لكن الصفحات والمواقع تداولت الخبر هذايا. منها شفنا على تويتر الجزيرة والعربية هبطوا الخبر هذايا، على الفيسبوك ايتي بالعربي هبطت زاد الخبر هذايا، في تونس page #ميديا هبطت، لكن قالت مازلنا ما نعرفوش الخبر صحيح ولا لا. من الناس زاد اللي تفاعلت في تونس بالحكاية هذيا شفنا سمير الوافي اللي هبط statut. سمير الوافي ديما حاضر معنا في l'émission. Les statuts نتاع سمير. والله يعجبني سمير الوافي، ديما موجود وديما يعلق على exactement وديما يتفاعل. سمير الوافي، خلينا نحكي لكم ملي قالوا في الاخر، قال اللي البارح حكم القضاء ببراءة حكيمي من الاغتصاب وانتصاره على المؤامرة، لكن انتصاره الأجمل كان على غدر من كان يسميها حبيبته وزوجته، وتحمل كل التنمر على فارق السن بينهما، حيث فشلت في الانتقام منه وفشلت في تقاسم ثروته معه، إذ قدم حكيمي لقاضي الطلاق ما يفيد بأن أملاكه كلها باسم حبه الأكبر والأبقى والدته، وكأنه كان يتوقع هذا اليوم وتلك الطعنة. ولم يبقى لهبة عبوك سوى الاحتقار والازدراء والهزيمة. كيدهن عظيم، لكن رضاء الوالدين اعظم. Donc خلينا نذكروا اللي اشرف حكيمي يتقاضى مليون اورو في الشهر، ما يعادل 3 مليارات ونص، 4 مليارات تونسيه. وفيرست ماج، magazine فيرست ماج، هي اول واحدة هبطت الخبر، خرجت الخبر هذايا نتاع هبه عبوك. Donc شنو رايكم في الحكايه؟ خلينا ناخذوا صابره. صابره، انت juriste، donc. اي bien sûr، les batailles judiciaires هذوما انا الحقيقة يخليوني يعجبوني، يعني خاطر لا بالحق فيها الجانب القانوني والجانب المالي والجانب الشخصي، وهكا عندك ما تحكي فيها على الاخر. ونتذكروا نحن déjà الحكاية نتاع جوني ديب وش اسمها هي امبر هيرد، طليقته ولا صاحبته اللي هو. Donc الحكاية بالنسبة لي انا الحقيقة نحترم القانون برشا، وانا امراة قانون. Donc بالنسبة لي انا تسرعت، وانا بالنسبة لي انا وخيتي ماهيش بنت اصل هذه راه، خاطر اي bien sûr ماهيش بنت اصل، خاطر مازال مخرجش الحكم وهي هزت شلاقاتها وملاقاتها وبدات تحكي على طلاق وبدات. يا بنيت عمي، يصبر حتى لين تخرج، معناها نشوف القضاء معناها شنو يقول كلمته، نشوفوه مذنب والا لا، ومن بعد انت قرر معناها وشوف. خاطر سامحني، المشاهير عندهم راهو معناها من les rumeurs اللي يخرجوا عليهم، عندهم القضايا اللي يتلفقوا لهم، معناها مش اي انسان عمل جريمة والا اتهم ونحن نقولوا له مذنب والا معناها مدعى عليه، حتى لين بعديك تثبت الجريمة باش نقولوا راهو السيد هذاك متهم، معناها ماهوش بريء والا مجرم. Voilà، donc لهنا بالنسبة لي انا تسرعت برشا برشا برشا. اي، اما القانون هكا صابره يقول كي يطلقوا زوز المراة تاخذ نص. لا لا لا. لا، كيفاش؟ لا، فنحن في تونس عندنا قانون الاشتراك في الملكية نتاع 98 نوفمبر 98. القانون هذا يقول لك انه هو اختياري ساعة قبل كل شيء، نجموا الزوز ازواج يصحوا على القانون هذاك ويقولوا انه كل العقارات اللي يملكوها من بعد الزواج نتاعهم ينجموا معناها يقسموها ما بيناتهم، ما يدخلش فيها الارث وما تدخلش فيها معناها الفلوس اللي عند الزوج ولا الزوجة اللي يقسموها. Donc قبل. انت تشوفها هي بنت قليله اصل وما كرهش تصرفتك انت خضرة؟ انا توا ساعة كايني نشوف في عبير زغدودي مش في صابره قدامي معناتها. تحية كبيرة لعبير. في الحكاية هذه يشتركوا معناتها مع بعضهم. الكلام اللي قلته كبير صابره، على خاطر العظمة ما تقول طق الا ما فيها شق، وهذا اولا. ثانيا. هي ما وصلت قدمت قضية طلاق على خاطر هما متفارقين قبل حكاية القضية هذيا، معناتها déjà هما en séparation، لي معناتها لي حاجات معناتها الله اعلم شنو ما صرحوش بهم، ولكن هما راهم الزوز معناتها en séparation قبل ما تصير الحكاية هذه. ثالثا، هي قدمت قضية الطلاق لانه فما حاجات صارت réellement، ما صارتش قضية الاغتصاب ولكن قضية الخيانة موجوده. سامحني، هاك ساكته، هاي ساكته هي قبل. كلمة. لا لا لا، ماهيش ساكته هي. قضية الاغتصاب ما صارتش، OK، ولكن قضية الخيانة صارت، لانه الطفلة كي مشت للمركز وشكيت، فما الايبير اللي وصلها لداره موجود، فما حاجات معناتها موثقين، des messages، des SMS، des messages انستغرام. فهي اختارت انه وقتها تاخذ ال décision وتطلق، ماهيش هكاكا معناتها مشيت من راسها. ثالثا، انك تكتب فلوسك الكل باسم امك وانت déjà خذيت المراة اللي تحبها وعايش معها وجايب منها صغار، لهنا انت déjà متوقع انت داخله، ما تسامحوني في الكلمه، معناتها فما خنان سوء نيه. فما سوء نيه، معناتها انك انت تهرب فلوسك لامك، ما عندكش ثقة في المراة اللي انت متعاشر معاها. لهنا انت ماكش قاعد معاها بسوء بنيه طيبه. مانيش نحلوا débat، عنا تليفون، عنا ضيفتنا قاعدة تستنى فينا، donc واصل. اي يا اخي، انا نقول هي طالبت ساعة بنصف الثروة تضمن في حق صغارها، وهذا من حقها، حقها. ورد اعتبار لها، على خاطر هي تقول انه ينجم بعد الطلاق انه حق صغارها ما يوصلش. حق ولا صغارها نص الثروه، معناها هو يجري في بساقيه ويعلم به ربي، وهي تمشي تهز الملمه واللي ثم. ما خاطرش تهز الملمه واللي ثم، نص الثروة لصغاره ومش لها هي. راهو هذا رد اعتبار، وهي من حقها تطلب اللي تحب. راهو انه يعطيها القانون بعد ولا ما يعطيهاش، والقضاء ينصفها ولا ما ينصفهاش، هذيك حاجة اخرى. من حقها تطلب هي، من حقها كانسانه تطلب اللي تحب. هو فما شكون قدم قضية بماكله ما عجبتوش في مطعم في امريكا، عوضوا له. ومازلنا نحكيو، ونعاود نذكر اللي نحكيو على حاجة مازلنا ماناش متاكدين منها، وما جينا حتى ما جاتنا حتى ما فماش دخان من غير لا من اشرف حكيمي ولا من هبه عبوك. انا اكثر حاجة عجبتني في الفيسبوك وانا نلوج على الخبر هذايا، والله عجبتني تصويره مكتوب عليها: ماما ممكن تديني مصروف علشان خارج مع مبابي. معناتها مصورين اشرف حكيمي، justement انا باش تشوفوها توا على ال digital: ماما ممكن تديني مصروف علشان خارج مع مبابي. معناتها ديما العباد تخلق النكتة justement الضحكة في les situations.